عندما لا تقدم لك البيئة التي كنت تحلم أن تكون مغيرا فيها وبإيجابية ما تصبو إليه، فلا تيأس واصنع من نمط العيش ألف وسيلة وسببا للبقاء. فتحي اختار العودة للوطن، وبناء ما يستطيع من مهنة تعلمها هي في الحقيقة إبداع وإبحار بسفينة الأحلام بعيدا ولو في بيئة بسيطة جدا. عندي هذه المهنة تعلمتها هنا، مشينا حتينا ما كنا نعرف والو هنا، غادي نجي ان شاء الله نغلي في الكونطات تعلمها. والي اسمها كابينتيرو، اسبانيوليا اسمها كابينتيرو، ونخرج صوالح ما يتوقعهمش العقل. مشي غير هادي مشي غير هادي، ونخرج صوالح بزاف، يعني حاجه اللي ما يتوقعهاش العقل نخرجها. غادي جيت هنايا كنقول لهم باغي ندير حاجه ولا يولوا يضحكوا عليا. عند البلديه هنايا منا كون زعما دعموني عاونوني منا ما داوا فيا ما والو. يبدا ولاد الحومه الله يكثر خيرهم، واحد يدير هاك واحد يدير هاك يعاونوني. هيا نهار اللي خرجت الاولى ديسينيت، كي ديسين شافوني ديسيني منهم زادوا دعموني. من منا لا يرغب بتغيير واقع سلبي ليكون مصلحة في المجتمع، وخاصة عندما يسعد بذلك أشخاصا كثر يقدم لهم جمال ما تصنعه يده. J'avais des arbres autour de mon entourage. En vérité, j'ai pas voulu couper ces arbres parce que c'était dur de couper. Et ils m'ont proposé, les voisins m'ont proposé, voilà, on voudrait couper vos arbres et on connaît quelqu'un, vraiment, il peut vous construire une petite des barrières autour du jardin. Ça m'a vraiment vexée parce que j'ai commencé à les construire tout ça. Un jour, subitement, j'étais tombée malade et j'avais fait une opération. J'étais quelques jours chez mon fils à Oran. Eux, ils ont décidé, les garçons, pour faire une surprise, ils m'ont dit, bon, on va couper les... Ils m'ont pas dit. Ils commençaient à couper tout ça. Ils m'ont dit comme ça, mon fils m'a dit comme ça, tu vois, on va faire une belle surprise, on va te faire... Ils m'ont construit des barrières, une petite cabane. J'ai commencé à pleurer tout ça. Après, ils commençaient à construire tout ça, à pétrir tout ça. Ils étaient de bon cœur de construire. J'ai dit qu'il y a un mec, c'est ça pour le pays d'or, ou même un mechakel, qui fait un mec. On a quand même un mechakel. مشاكل بازي ومننا والخويس الجوج بدل لي المشكله هذه واحد الصوب ثاني الصوب اللي تماك ديال الحرفه اوبليجي عليك تدخلي ديري هي حرفه ولا يدخلوك للحبس وحده من زوج. هي انا دخلت كي دخلت اختاريت هذه يعاونونا باغي يدعموني هكا حاجه ما باغي تدعموني. عندي 42 عام وعندي بنت ومريم تزوج في اتوري غير اتوري هكا منا ونزيد نعلم الشبان وكاع نمشي في قلبها باش يقول لي نتعلموا منا نعلمهم كاش مشكل كاع اشحال من واحد وقف معايا كيما هكا هاكي دير هاكي دير جيب لي هذيك قلت لي منا دعمونا الشباب راهم فردي والله العظيم الناس راه تحرك راهم يموتوا راهم دعموهم قلتوا لهم باش حاجه هكا ديروا لهم. الشاب فتحي فتح أفقا جديدة للتفكير وجعل من الماضي الذي عاشه مستقبلا له ولسكان قريته. إن خير النفوس تلك الطيبة التي ترى سعادتها في إسعاد الناس وإرشادهم وتستمد سرورها من إدخال السرور عليهم وذود المكروه عنهم، وتعد التضحية في سبيل الإصلاح العام ربحا وغنيمة.